خيركم من تعلم القرآن وعلمه. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. همزة زبر أ، با زبر با، أبا، دال دو زبر دن، أبدا. همزة زبر أ، حا زبر حا، أحا، دال دو پیش دن، أحد. همزة زبر أ، خا زبر خا، أخا، ذال زبر ذا، أخاذ. همزة زبر أ، زال زير زي، أذي، نون زبر نا، أذينا. همزة زبر أ، ميم زبر ما، أما، را زبر را، أمارا. همزة زبر أ، نون زبر نا، أنا. با زبر با، خا زیر خی، باخی. لام زبر لا، باخیلا. با زبر با، را زبر را، بارا. را زبر را، برارا. تا دو زیر تین، برارات. جيم زبر جا، عين زبر ع، جع. لام زبر لا، جعل. جيم زبر جا، ميم زبر ما، جمع. عين زبر ع، جماعة. حا زبر ح، سين زبر سا، حسا. دال زبر دا، حسد. حا زبر ح، شين زبر شا، حشا. را زبر را، حشرا. خا زبر خا، شين زيشي، خوشي. يا زبر يا، خوشية. خا زبر خا، لام زبر لا، خلا. قاف زبر قا، خلقا. خا پیش خو، لام زیر لی، خولی. قاف زبر قا، خلقا، خلقا. ذال زبر ذا، كاف زبر كا، زكا. را زبر را، ذكر. را زبر را، فا زبر فا، رفع. عين زبر ع، رفع. را زبر را، قاف زبر قا، رقا. با زبر با، رقابة. تا دو زیر تین، رقبة. سين پیش سو، را پیش رو، سرو. را دو پیش رون، سرورون. سين زبر سا، فا زبر فا، سفا. را زبر را، سفرا. تا دو زیر پین، سفرات. صاد پیش خو، حا پیش حو، صحو. فا دو زبر فن، صحفا. واو زبر و، سين زبر سا، وسا. طا دو زبر قن، وسطا. طا زبر طا، با زبر با، طاب.
قاف دو زير قين طبق طا زبر طا با زبر با طب قاف دو زبر قن طبقا طا پیش تو واو دو زبر ون طوًا عين زبر ع با زبر با عبا سين زبر س عبس عبس عين زبر ع دال زبر دا عدا لام زبر لا عدل عين زبر ع لام زبر لا على قاف دو زير قن علق عين زبر ع ميم زبر ما عما دال دو زير دين عمد عين زير عي نون زبرنا عينا بادو زبر بن عنبا غين زبر غ با زبر با غبا را زبر را غبر تا دو پیشتن غبرة فا زبر فا عين زبر ع فع لام زبر لا فعل قاف زبر ق تا زبر تا قت را زبر را قتر تا دو پیشتن قترة قاف پیشقو تا زیتی قوتي لام زبر لا قتل قاف زبر قا دال زبر دا قد را زبر را قدر قاف پیشقو را زیری قوری همزه زبر ا قوری ا قاف زبر قا سين زبر س قس ميم دو پیش من قسم كاف زبر ك با زبر با كبا دال دو دين كبد كاف پیش کو تا پیش تو كتو بادو پیش بن كتب كاف زبر كا سين زبر سا كسا با زبر با كسب كاف زبر كا فا زبر فا كفا را زبر را كفر کاف پیش کو فا پیش فو کفو واو دو زبر ون کفو ون لام پیش لو با زبر با لوبا دال دو زبر دن لوبدن لام پیش لو میم زبر ما لوما زا زبر زا لومزا تا دو زير لومزة لام زبر لا ها زبر ها لها با دو زير لهب ميم زبر ما سين زبر سا مسا دال دو زير مسد نون زبرنا خا زير خي نخي
را زبر را نخيرا تادو زبر تن نخيرة واو زبر و جيم زبر جا وجا دال زبر دا وجد واو زبر و سين زبر سا وسا قاف زبر قا وسقا واو زبر و قاف زبر قا وقا با زبر با وقابا واو زبر و لام زبر لا ولا دال زبر دا ولد واو زبر و ها زبر ها وها با زبر با وهب ها پیش هو میم زبر ما هما زا زبر زا هما زا تا دو زیر تین هما زتین ها پیش هو دال دو زبر دن هدن أبدا آگے وقف أبدا أحد آگے وقف أحد أخذ آگے وقف أخذ أذن آگے وقف أذن أمر آگے وقف أمر أنا بخيل آگے وقف بخيل برارات آگے وقف برارة برارة جعل آگے وقف جعل جمع آگے وقف جمع حسد آگے وقف حسد حشر آگے وقف حشر خشية آگے وقف خشي خلق آگے وقف خلق خلق آگے وقف خلق ذكر آگے وقف ذكر رفع آگے وقف رفع رقبة آگے وقف رقبة سرور آگے وقف سرور سفرات آگے وقف سفرة صحفا آگے وقف صحفا وسطا آگے وقف وسطا طبق آگے وقف طبق طبقا آگے وقف طبقا طوبا آگے وقف طوبا عبس آگے وقف عبس عدل آگے وقف عدل علق آگے وقف علق عمد آگے وقف عمد عنبا آگے وقف عنبا